اسلام عليڪم، جيئي سنڌو ديش، جيئي سائين جي ايم سيد، جيئي رهبر لطيف. اسان کي سنڌيء ۾ ڏني ماء لولي، اسان کي سنڌيء ۾ ڏني ماء لولي، اسان جي ته آهي سنڌي قومي ٻولي. اسان ۾ نه فرقا، اسان ۾ نه ٽولي، ڀلي ڪو به جعفر اسان کي چئي ڪافر، لڪم دينڪم جا اسان نه آهيون منڪر. ڀلي پيا اسان کي ڪيو بند کولي، ڀلي پيا اسان تي هلايو ڪا گولي، پر سنڌي نه ٻولي نه لولين کي ڇڏبو، نه سنڌو درياء جي شعلن کي ڇڏبو، حقن جا هوڪا ڏئي گهوراڻو بڻجي، خوفن جي بتن کي ڀوريندا اچون پيا، هڻي ڪوڙ کي ته اسان ڌوڙ منهن ۾، قلم سان ڪپيندا ڪوريندا اچون پيا. پڙهايو اسان کي، پڙهايو اسان کي رڳي ٻول ٻاتا، پڙهايو اسان کي رڳي ٻول ٻاتا، ڏنا هار صابو ڏني هار پاتا، حقوق اسان جا ڪتابن ۾ ڪونهن، ڪتابن جي ڪنهن به نصابن ۾ ڪونهن، نصابن جي سوالن جوابن ۾ ڪونهن، خطيبن جي ڪنهن به خطابن ۾ ڪونهن، تڏهن کان به پنهنجا ثوابن ۾ ڪونهن، سرڪاري لستن ۾ ناهن مگر گناهن ۾ آهن ثوابن ۾ ڪونهن. سرڪاري لستن ۾ ناهن مگر گناهن ۾ آهن ثوابن ۾ ڪونهن. ٻيلي ٻار پنهنجا سنڌي سڀ پڙهايو اهو چنڊ چارڻ چوريندا اچون پيا. هڻي ڪوڙ کي ته اسان ڌوڙ منهن ۾ قلم سان ڪپيندا ڪوريندا اچون پيا. ڀوتارن جي بغلن سلاميء مان نڪرو. ڀوتارن جي بغلن سلاميء مان نڪرو انهي گار گندي غلاميء مان نڪرو. ڀوتارن جي بغلن سلاميء مان نڪرو انهي گار گندي غلاميء مان نڪرو. وڏيرن کي پيرين وڃي پئو ٿا زوري، اها چاپلوسي ڇڏيو چمچا خوري. درن تي شتا ٿي کائو ٿا سڄو ڏينهن، پٽيوالي نالي ملي من ڪا مالي. ننڍي نوڪرين جي اچي لالچن ۾ سڄو ڏينهن دلن جي ڪيو پيا دلالي. غدارن جي حق ۾ به ڪالم لکو ٿا، دشمن سڄڻ جي سڃاڻپ رکو ڪا. پنهنجن ۽ پراون حلالين حرامين جون غيرتون غفار ٽوڙيندا اچون پيا. هڻي ڪوڙ کي ته اسان ڌوڙ منهن ۾ قلم سان ڪپيندا ڪوريندا اچون پيا.